بحري بعرت عنقته صفعاته كوينو تفكال بعدن كذبك عماتي بتغلب السيخلو عبكر سمريتكي خاط ورات خاتتلتي بحرنا ميديا أبزلكم سلامن تأنان إن تمنخو نلوم زبلكو وانا وزينا حيزلكم قريبا لهم أمنو زوبا مايمني أقولوت تنقصاص تليفون مزرقح يسرحلو أبزوبا عن سبا مهرتفول نمسسان استخايدة تعريف فرقم زهابية تقليزو 4 يوم قنبارات فانو نايت أمرزتي يكايدلو آتو تاي دندان ترعان بهاقراو بورد مرجع إثيوبيا أقريبو سمويات أن إثيوبيا نمررهم زقلت دبدابي ليهم زينا بزرزر أبنو زوا مايمني أقلولوت تنقصاص تليفون مسفح حديش تحت قرطي مرة خبيثات يواددالو إذا بعبول مسارحتات ركب تاورن صحاو ساعتن زعاتغ مدبر بموهات كوربوريشن تيليكومنيكيشن إيرتران كوباني حفشاو هنصت بدهو زسرح كوينو تزعابي كفال كم تزازمي تفليتو أما حدارن أزوبا مايمني ليتنا كونيريل أبراهام هايلي حزب مايمني بسنك تزولو أقمامت أمريت بقوع أقلقلوت تنقصاص تليفون كركب كم زي صنحن إذا زوادة زولو بروجيكت مستزازم مغنا إذا صنحت أقمات كقنطت مخانو قليزو وصيخو أقلقلوت تليفون كافتم كندت ألبات محبراو أقلقلوت كم زخونون مودات نايزة تحت قرسي نايت حزبي بقصالي كحاتو لصنحت ألبات زملس أبرسو مخانو أب أصالتو منقصا وسرحون عابي قد يخفلوي نوزوبا مايمني كاب كتما من دفرا 9 كيلومتر نشان خدبوب رحيقة أتركب كوينا أب 10 شوعات من محدار كبابيتا زترنفا 76 عدتات ألوها أب زوبا عن سبا حرشافول نمسفاح استقابل تعري فرهيبو لعول كتاو ربحاتات زلو حرشافول استوى هذا تعد ككايد حلافيج انفر بقولي زوبا عن سبا هاتو تصفى برهان حقوس تصويو فول كارتون نتعنا ودسب أقدست معدن زركبو نايقبا أزرئتي بتوساخي أم مهبتام ريامنت حمد لعول قده خمزلون ترت مهرت دما كما أزاو مقب انسسا خمزقلقل حارسوت بالسفح كل معوط أويو مهرت فول كارتون بدرجة هاجر زفريو 95 مئتاوي أبزوبا عن سبا خمزقوني بوحد عغن أبزوبا قاش باركان زوبا سمينا قيح بحرن كم زفري تقليزو أبزوبا عن سبا 3500 حارسوت فول كم زلون أب 1 هكتار كاب 8 كيلو فول بمزرع كاب هكتار كاب 15 كساب 10 كونتال فول كم زحفز تقليزو أبزوبا عن سبا 4500 هكتار بفول زلمع مريت كم زلون أب كل 24 لعل سوسان 11 كونتال كم زحفزن تقليزو فول أو وحد ماين حصو مريتن زفري نايقبا أزرئتي أب كالي زينا 4 يوم نايفانو حيلتات أب زقبرو زلو زيتي أب حتصير أوان أب تحت حد وهود قنبار كترنوف مخانوم ومون بحد مأكلا إذ كمروح مخانوم تفريتو مبل 4 شعاتن معالتنا حدينت وقق كتسيلو عيلو أم معراب قجام أب كبابي قشبا دنقاي قبيلي عسكيرو زنبر سراويت بلسقنا كمون أكواب دانقلا كتما أقيسا عسكيرو زنبر سراويت بلسقنا فانو بزهوصدو تخاتاتالي برقاو متكعتي نسراويت بلسقنا دمسيسو لتن كتماتات أب تحتي قزصوري إتيوان يركب سراويت فانو نتا أقدمو تقاطاتي روات أنها كتما جاوي نمقزصار سراويت بلسقنا تخاتاتالتي متكعتي أكايدو جن أيسولوتون سراويت فانو نايت متكعتي سقنت بموساد نسراويت بلسقنا كابت كبابي كم زرحقون نختما جاوي جنا أب تحتو مقزصار غيروا كم زلون تفريتو أب غندر أب تحتاي أرماجوف أب 3 بوتاتات عسكيرو زنبر سراويت بلسقنا فانو بزوصودو ناي متكعتي سقنتي أب لعل سراويت بلسقنا قدقات أوريدو أبت متكعتي 48 موتات 22 قسلات 25 مروخات 55 كلاشين حاد برين بركز زبالنا إيد بومبان تيايتن كم زمارخي فانو أفليتو إتي سرفة إغرياو تنيلو كم زهادمن أب تحتاي أرماجوف زنبر نايت تاتكالات مولو كم زفرسن قليزو إذي أب كل كرنعات كل الأمحرا زقبر دلو حيال متكعتات نمنقس بلسقنا أب كبيش انكت إتيوو خمزولو تفليتو أب كل الأمحرا كوينات حد نمسوار مدب وصيو نمسكبارو أم قصقاس كمزولون نزي سور مدب زمرحو بريزنت كل الأمحرا أتو أرقا كبده
ናይ ክልል ኣምሓራ ናይ ፖሊስ ኣዛዚ ዘለኣለም መንግስቲ ናይቲ ክልል ናይ ፀጥታ ሓላፊ ከም ዝርከብዎም ነዚ ውጥን ኩን ንምግባር ፍሉይ ናይ ፋኖ መለለይ ዕጥቂ ዝዓጠቑ ኣባላት ሰራዊት ፌደራል ኣብ ልዕሊ ብሄረሰብ ኦሮሞ ተቐማጦ ክልል ኣምሓራ መጥቃዕቲ ክገብሩን ሃብታማትን ፍሉጣት ሰባት ናይ ብሄር ኦሮሞ ክቆትሉን በቲ ሓደ ሸነኽ ድማ ፍሉይ ናይ ኦላ መለለይ ዕጥቂ ዝዓጠቑ ኣባላት ሰራዊት ፌደራል ኣብ ልዕሊ ብሄረሰብ ኣምሓራ መጥቃዕቲ ብምውሳድ ንሃብታማትን ፍሉጣት ሰባትን ዕላማ ብምግባር መጥቃዕቲ ክፍፅሙ እዚ ከምዚ ኢሉ ከሎ እዞም ፍጻሜታት ናይ ፕሮፓጋንዳ ስራሕ ክሰርሕ ድማ OMN ኦሮሞ ሚድያ ኔትወርክ መደበር መራኸቢታት ተመሪፃ ከም ዘላ ተፈሊጡ OMN ነቶም በብእዋኑ ዝፍፀሙ መጥቃዕታት ብሓይልታት ፋኖ ከም ተፈፀሙ ጌራ ሓበሬታ ክዝርግሕ ተሓቢሩ ኣሎ መንግስቲ ብልፅግና ነቲ ብውግእ ዘይረኸቦ ዓወት ብኩናት ሓድሕድን ፕሮፓጋንዳን ክረኽቦ ናይ ተስፋ ምቑራፅ ስራሕ ይሰርሕ ከም ዘሎ ሓይልታት ፋኖ ገሊፆም ኣቶ ታየ ደንደኣ ናብ ሃገራዊ ምርጫ ቦርዲ ኢትዮጵያ ናይ ጥርዓን ደብዳቤ ልኢኹ ኣቶ ታየ ደንደኣ ኣብቲ ደብዳቤኡ ሰልፊ ብልፅግና ዘካየዶ ካልኣይ ውድባዊ ጉባኤ ሕጋዊ ስለ ዘይኮነ ክሳብ ሕጋዊ ጉባኤ ዝካየድ ሰልፊ ብልፅግና ተኣጊዱ ክፀንሕ ዝብል እዩ ንሱ ከም ዝበሎ ኣነ ካብቶም 225 ኣባላት ተጋባእቲ ክንሰይ ኣብቲ ጉባኤ ከም ዘይሳተፍ ገይሮም ስለዚ ካልኣይ ውድባዊ ጉባኤ ሰልፊ ብልፅግና መመሓደር ሕጊ ዝጠሓሰ ስለ ዝኾነ ውፅኢት ናይቲ ጉባኤ ማለት ኩሎም ዝሓለፉ ውሳኔታትን ውፅኢት ምርጫ ናይ ፕሬዝደንትን ክስረፅ ፀውዑ ብተወሳኺ ምርጫ ቦርድ ብዝህቦ ናይ ግዜ ገደብ በቲ ነባር መመሓደር ሕጊ መስረረት ብምግባር ንኩሎም ኣባላት ብማዕረ ብዘሳትፍ መንገዲ ዳግማይ ካልኣይ ጉባኤ ክግበር ፀውዑ ስለዚ ክሳብ ካልኣይ ጉባኤ ዝግበር ሰልፊ ብልፅግና ተኣጊዱ ክፀንሕ ነዚ ሕጊ እንተዘይኣክቢሩ ድማ ጠቕሊሉ ክእገድ ፀውዑ ሃገራዊ ምርጫ ቦርድ ኪኖቲ ደብዳቤ ከም ዝተቐበለ ዘረጋግፅ ዝኾነ መልሲ ኣይሃበን ናይ መወዳእታ ዜና Enough is enough. 7 days left. 7 days left. የተማርነው ለባርነት አይደለም። የተማርነው ለባርነት አይደለም። ላልተኖረው ልጅነታችን ስንል እስከ ጥግ እንሄዳለን። ላልተኖረው ልጅነታችን ስንል እስከ ጥግ እንሄዳለን። ህይወታችን ዋጋ አለው። ህይወታችን ዋጋ አለው። እርካታ ቤት ኪራይ አይከፍልም። እርካታ ቤት ኪራይ አይከፍልም። ዳቦ አይሆንም። ዳቦ አይሆንም። ላልተኖረው ልጅነት ሰሙያ ጥዕና ኢትዮጵያ ብወከልቶም ኣቢሎም ንመሰላቶም ዝምልከት ናይ ጥርዓን ደብዳቤ ናብ መንግስቲ ብልፅግና ሰዲዶም ቅድሚ 5 ዓመት ዘቕረቡ ሕቶ ዛጊት መልሲ ብዘይምርካቦም ኣብ ግምት ብምእታው ኣብ ውሽጢ 10 መዓልታት መልሲ ክህቦም ሓቲቶም ዛጊት 7 መዓልቲ እኳ ተተረፎ ዝኾነ ይኹን መልሲ ስለ ዘይረኽቡ ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ናይ ኢትዮጵያ ሰላማዊ ሰልፊ ይገብሩ ኣለዉ ሰሙያ ጥዕና ሆስፒታል ቅዱስ ጳውሎስ ንመረረኦም ዝገልጽ ታቤላታት ብምሓዝ ተቃውሞኦም ገሊፆም ዝተመሃርናዮ ንባርነት ኣይኮነን ብዝብል መሪሕ ጭርሖ ቁጥዖም ገሊፆም ወሲኾም ሰራሕተኛ ሰሙያ ጥዕና ኢትዮጵያ ካብ ዝኾነ ዓለም እቲ ዝተሓተ ደሞዝ ከም ዝኽፈል ገሊፆም ሕቶኦም ድማ ምስ ሞይኦም ዝመጣጠን ደሞዝ ክኽፈሎም ውሑስ ኩነታት ስራሕ ክፍጠረሎም ግቡእ ሓሳብ ክወሃቦም ኣብ መወዳእታ ሕቶና መሰል እምበር ፖለቲካ ኣይኮነን ክብሉ ተሰሚዖም USAID ድሕሪ ምዕፃው ንኢትዮጵያ ዝውሃብ ሓገዛት ድሕሪ ምቁራፁ ልዕሊ 5,000 ሰራሕተኛ ሰሙያ ጥዕና ብዘይ ዝኾነ ይኹን መሰል ካብ ስርሖም ተባሪሮም ኣለዉ ብተወሳኺ ካብ ናይ 2025 ዓመት ባጀት ሚኒስትሪ ጥዕና ብርክት ዝበለ ገንዘብ ተቆሪፁ ናብ ምክልኻል ሃገር ከም ዝተዋሃበ ተፈሊጡ ፖለቲከኛታት ናይቲ ሃገር ነዚ ኣብ ግምት ብምእታው መንግስቲ ዶክተር ኣብይ ነቲ ሕቶ ክምልስ ድልየት ይኹን ዓቕሚ ስለ ዘይብሉ ሰሙያ ጥዕና ምስቶም ተመሳሳሊ ሽግር ዘለዎም ማሕበር መምሃራን ብምውሃድ ሃገር ለኸ ሰላማዊ ሰልፊ ክገብሩ ፀዊዖም ዜና ኣብዚ ወዲእ ኣለኹ ክቡራት ተኸታተልቲ ባሕርና ሚድያ ንዕብየት ናይዛ ሚድያና ላይክ ሼር ሳብስክራይብ ክትገብሩዋ ባሕርና ሚድያ ብትሕትና ትፅዋዓኩም ኣላ ክሳብ ቀፃይ ንራኸብ ድማ ብሩኽ ምሸት ቻው እዚ ቀይሕ ባሕሪ ባዕረት ዕንቆቱ ስፍዓቱ ኮይኑ ተፈቃል ባዕድን ክዝብህግ ዓማፂ በትኽላ ብስኽሎ ኣብ ከርሲ መሬት ክኸዓ